سبحان اللہ او پیچھے والے بندے نہیں بولتے پیو بھی بولو سبحان اللہ محفل ذوق بنانا ہے بولو سبحان اللہ ماشاءاللہ مینو سبتین بھائی کہہ رہے سن کے ذکر حسین کیڑا ذکر یار جی دا صدقہ سکھاندے پہ ہیں پنج تن پاک دا صدقہ ملتا ہے اور حسین اور حضور پاک دی محبت دو شیرہ میں دس کے میری حاضری مکمل حضرت عمر فاروق دی نظر پئی اور فوراً فرمایا کی فرمایا کہ گل حدیث وچ صاف تحریر ہے آقا جی دے کندھیاں دے اتے شبیر ہے ویسے شبیر دے نات نہیں بولے نے میں دعا کرنا اللہ کرے تسی گھر جاؤ تہاڈے گھر والے تہاڈے نال نہ بولے ہاتھ چو کے بولو سبحان اللہ میرے پیر دے نات ہے جڑا مولا حسین نو مندا ہے ہاتھ چا کے بولے جڑا مولا حسین دا منگتا ہے ہاتھ چا کے بولے جڑے پیچھے بیٹھے نے سوچتے پے نے کہ مولا حسین دے نام تے کی ملدا ہے او تینوں کی پتہ کی ملدا ہے حسین تا او ہے جڑا سارے جگ نو پال رہا ہے اسی صدقہ ہی حسین دا کھا رہے ہیں جے صدقہ حسین دا کھانا ہے ثبوت پیش کر ہاتھ چا کے بول میرے پیر حسین دے نام تے چا ہاتھ میرے پیر حسین دے نام تے بول سبحان اللہ ثبوت پیش کر حاضری دا ماشاءاللہ اور سبتین بھائی کے آپ دے پیارے صحابی دی نظر پئی اور آپ نے فرمایا کہ گل حدیث وچ صاف تحریر ہے آقا جی دے کندھیاں دے اُتے شبیر ہے گل حدیث وچ صاف تحریر ہے آقا جی دے کندھیاں دے اُتے شبیر ہے اے غور کرو سوچو تے پیار دی اخیر ہے بنیا سواری خود نبیاں دا پیر ہے غور کرو سوچے تے پیار دی اخیر ہے بنیا سواری خود نبیاں دا پیر ہے پھر منظر آقا دے صحابی جدو تکیا خوش ہو کے کہہ بنا رہ بنا سکیا کہن لگا انج دی تے ہوئی ہے نہ ہونی ہے نبی دے نواسے دی سواری کنی سونی ہے کہن لگا انج دی تے ہوئی ہے نہ ہونی ہے کہن لگا انج دی تے ہوئی ہے نہ ہونی ہے نبی دے نواسے دی سواری کنی سونی ہے پیر صاحب سواری دی تعریف کر رہے ہیں صحابی لیکن اگو جواباً سرکار کی فرماندے نے کہ غور کرو نکتہ بڑا ہی باریک ہے اونجتے اے گل صحابی دی بھی ٹھیک ہے منے آئے نبی نال یاری بڑی سونی ہے آنکھے آئے اونے سواری بڑی سونی ہے پر علی دے جگر نو تے زہرا دے چین نو آقا خوش کرنا چاہندے سی حسین نو فوراً اس راز تو پردہ اٹھایا ہے میرے سونے نبی لجپال فرمایا ہے اور جنتیاں دا اے سردار کنا سونا ہے انج کیوں نہیں کہندا کہ سوار کن جنتیاں دا اے سردار کنا سونا ہے انج کیوں نہیں کہندا کہ سوار کنا سونا ہے ساگر انج ملیا ہے چین ٹھنڈ پہ گئی ہے ویکھ کے تے ذکر حسین ٹھنڈ پہ گئی برل عزیزان گرامی میری حاضری مکمل تواڈے کول تواڈے مقامی نقیب محفل کسی تعارف اور تعریف دے محتاج نہیں ساڈے تو اعلیٰ ساڈے تو افضل ساڈے بھائی برادر مکرم بھائی سبتین صاحب انشاءاللہ محفل نو اگے ودان گے اور اے انہاں پاکاں دا ذکر ہے انہاں پاکاں دا ذکر ہے جنہاں وی کر لو جنہاں وی کر لو پیر صاحب جنہ بھی کر لو نتیجہ انجی نکلے گا کہ جڑا در رسول تو جھک جاوے کسے ہور دوارے جھکدا نہیں تے بارہ چکیا سونے نے ساریاں دا بارہ کوئی بھی کسے دا چکدا نہیں تے او دے کرم دا ہے دریا ایسا جڑا کسے بھی رت وچ سکدا نہیں ساگر چشتی جنہ بھی ذکر حضور کر لو سا مک جاندے ذکر مکدا نہیں اس پیارے محبوب دے ذکر دے محفل سجان والے بانی محفل نظر محمد اکمل شہزاد اجمل شہزاد محمد رضوان اور دیگر مومنین جنہوں نے تعاون فرمایا دعا ہے رب العزت انہوں کی کاوشن قبول فرما کے ذریعہ نجات بنائے عزیزان گرامی وقت بالکل تھوڑا میرا آخری سنا خان اگے سبتین بھائی او دا کام اسی توست دے واسطے استاد محترم ساگر چشتی سال فرما دینے کہ اسی محفل چلانے ہیں اسلام صاحب شیڈول نال اور ایک گل تو میں دس دیواں یہ نہ کہ جائے کہ محفل جڑے بندے کرا دیندے نے پتہ نہیں انہاں نوں کی ملدا ہے جڑے پڑھن آئے بیٹھے نے انہاں نوں کی ملدا ہے جڑے بندے سنے نمدے نے سانوں کی ملدا ہے اکے شعر وچ تینے گلاں تے چوتھا نعت کہاں جانا نے کہ جڑا کملی والے دی محفل سجاوے جڑا بندہ آندا ہے کہ محفل سجایا کی ملدا ہے سن لوے کہ جڑا کملی والے دی محفل سجاوے
ਉਹ ਮੰਗੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਤੇ ਆਸਾਂ ਵੀ ਪਾਵੇ। ਇਹ ਜਿਹੜਾ ਗੀਤ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਗਾਵੇ ਉਹਦੇ ਨੇੜੇ ਕਦੀ ਕੋਈ ਦੁੱਖ ਨਾ ਆਵੇ। ਢਿੱਲਾ ਬੋਲੇ ਉਹ ਸਾਡੀ ਗੱਲ ਤੇ ਮਹਿਫਲ ਕਰਾਵਣ ਵਾਲੀ ਦੀ ਗੱਲ ਲੈ, ਅਗਲੇ ਸ਼ੇਰ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਬੋਲ ਲੈਣਾ ਕਿ ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜਾਵੇ ਉਹ ਮੰਗੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਤੇ ਆਸਾਂ ਵੀ ਪਾਵੇ। ਇਹ ਜਿਹੜਾ ਗੀਤ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਗਾਵੇ ਉਹਦੇ ਨੇੜੇ ਕਦੀ ਕੋਈ ਦੁੱਖ ਨਾ ਆਵੇ। ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਮਹਿਫਲ 'ਚ ਆਵੇ ਯਕੀਨਨ ਉਹ ਇੱਕ ਦਿਨ ਮਦੀਨੇ ਵੀ ਜਾਵੇ। ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜਾਵੇ ਮੰਗੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਤੇ ਆਸਾਂ ਵੀ ਪਾਵੇ। ਜਿਹੜਾ ਗੀਤ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਗਾਵੇ ਉਹਦੇ ਨੇੜੇ ਕਦੀ ਕੋਈ ਦੁੱਖ ਨਾ ਆਵੇ। ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਮਹਿਫਲ 'ਚ ਆਵੇ ਉਹ ਯਕੀਨਨ ਇੱਕ ਦਿਨ ਮਦੀਨੇ ਵੀ ਜਾਵੇ। ਵਕਤ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਲਿਸਟ ਵੀ ਕਹਿੰਦੀ ਕਿ ਨਾਤ ਉਹਨ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਸਫਰੀ ਸੁਣਾਵੇ। ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਸਫਰੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਕੇ ਹਦੀਆ ਅਕੀਦਤ ਬਾਰਗਾਹ ਰਿਸਾਲਤ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਫਰਮਾਉਣਗੇ। ਉਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਪਹਿਲੇ ਨਾਰੇ ਨਾਲ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨਾ ਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਵੇ ਕਿ ਬੰਦੇ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਬੇਤਾਬ ਲੈ। ਨਾਰਾ ਤਕਬੀਰ, ਨਾਰਾ ਤਕਬੀਰ, ਮੇਰਾ ਬਿਲਕੁਲ ਆਖਰੀ ਨਾਰਾ ਹੈ, ਨਾਰਾ ਤਕਬੀਰ, ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ। ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਆਸ਼ਿਕ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਆਸ਼ਿਕ, ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਹੱਥ ਦਿੱਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਦਕਾ, ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਜਸ਼ਨੇ ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ, ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ, ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਲੱਭਈ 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 ਯਾਰ, ਲੱਭਈ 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 ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਸਫਰ ਸਾਹਿਬ।